السلام علیکم ویورز، میں ہاں عمر فاروق تے تساں ݙیکھدے پئے وے میرا یوٹیوب چینل عمر آفیشل۔ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو تے تہاکوں دوستاں کوں پچھلی ویڈیو شو کیتی ہم تے اڄ تہاکوں پتہ ہے کہ اڄ اساں ویندے پئے ہیں بلوٹ دا چکر لاوݨ۔ میں پہلے کݙہیں وی نہ ڳیا بلوٹ، اس واسطے ویندا پیاں کہ اتھاں آہدن بھئی پہاڑ ہوندن تے ٻہوں اتھاں شغل ہوندے تے اتھاں گپ شپ لڳدی ہے۔ چلو بھئی ڄلو ݙیکھاں اساں وی بلوٹ دا ماحول ݙیکھدے ہیں۔ اساں ویندے پئے ہیں ہݨ چشمے روڈ دے اتے۔ ماشاءاللہ یارو، روڈ تاں ٻہوں زبردست بݨا پئے، تہاݙے سامݨے ہے۔ تے سارا یاراں کوں، جتنے وی دوست ساݙے چینل دے اتے نویں ہن، سارے دوستاں کوں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ ٻہوں مہربانی دوست۔ ݙکھیساں رہندا بلوٹ دے پہنچدیاں تک نا، یاراں کوں ویڈیو بݨا کے ضرور ݙکھیساں۔ دوستو، اے اݙا ہے، ایں سائیڈ توں میں ٻہوں گھٹ آنداں، ایں اݙے کوں میں نہ ڄاݨدا۔ بہرحال، اے ساݙے ڈیرے دے نزدیک ہے، ہک رنگ پور اݙا آندے، پہاڑ پور اݙا آندے، اواݨے والا نالا آندے، اے سارے جھائیں آندے نی دے اتے۔ تے ساریاں دوستاں کوں انشاءاللہ ݙکھیساں رہندا، گپ شپ لیسوں۔ یارو، ایں روڈ دی نا کیا ہی بات ہے، ٻہوں زبردست روڈ بݨا پئے۔ ݙیکھدے پئے وے اڳوں کوچ بھری ودی ہے۔ آصف استاد ڈرائیونگ کریندا پئے۔ ویندے پئے، کوچ والا جیڑھا نا ساݙے نال لئی ودے مقابلہ۔ کوچ والا آہدے میں تہاݙے اڳوں ویساں۔ تے میں آصف استاد کوں آکھے، یار توں ایکوں ونڄݨ ݙے، خیر ہے، کجھ نہیں تھیندا۔ بس اے ساݙے کول پہلے ونڄے، خیر ہے، اساں لیٹ تھی ونڄوں، مسئلہ نہیں۔ ݙیکھدے پئے وے دوستو، ہݨ اساں پہنچ آئے ہیں ایں جھا دے اتے۔ ساݙی یار یا ہزارے والی پل بݨاوے نہ چاہنا۔ تاں بس شکر الحمد پڑھوں ہا تے ایندے کول جیڑھا نا جان چھٹ ونڄے۔ او کا ہک نکی جیݙی پل ہے، کراس ہی نہیں تھیندا۔ اے ݙیکھو، اے تلے ریمپ بݨائے نے تے او پل کوں بھنی پئے۔ تے ساݙی ہزارے والی جیڑھی پل ہے نا، او وی بالکل ایویں ہے جیویں اے پل کھڑی ہے۔ تے ایکوں ہݨ بھندے ودن۔ اے ریمپ بݨا پئے، پاݨی دا گزر بسر وی تھیندا پئے وچوں۔ آصف استاد اپݨے ماحول دے وچ ہے تے چنڳی چڑھائی پئی ہے تھئی۔ اے کوچ والا ایہو تاں تہاکوں ݙسیندا پیام یارو، جیڑھا ساݙے نال مقابلہ لئی ودے، ساؤنڈ لݙی ودے اتے ݙو بندے پچھوں ہی ٹنگی ودے۔ ہو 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 ہو۔ خیر خیریت دے نال پہنچدے ہیں، دوستاں کوں ݙکھیندے ہیں۔ میں نا اتھاں آہدن کہ بلوٹ والی جیڑھی ہک نہر ہے نا، نہر، آصف بھائی کوں میں آکھے، توں ساکوں نہر تے جلدی جلدی گھن ونڄ۔ آہدن ٻہوں وݙی نہر ہے تے ٻہوں وݙا پاݨی اوندے وچ، ٻہوں ڈھگ سارا مطلب کہ پاݨی ہے اتے ٻہوں زبردست پل ہے۔ ساریاں دوستاں کوں ݙکھینداں اڄ ایں روڈ دا ماحول، کیونکہ اساں ڈھکی موڑ دے اتے ویندے پئے ہیں۔ ڈھکی موڑ دے اتے جیویں پہنچسوں یاراں کوں اوں جھا دا وی نظارہ کرویساں۔ اے جیڑھے ککر تے پراسو تے اے سکے کھڑن نا، اے جیڑھی آئی ہئی نا، او یا سردی، سردی جس ٹائم I ہئی، انہاں کوں بالکل سکا ڳئی ہئی۔ لیکن یارو، روڈ ٻہوں زبردست روڈ ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو، روڈ ماشاءاللہ ٻہوں زبردست بݨا پئے، کوئی جم کھݙا کشے کونی۔ ساݙا جیڑھا پروا روڈ ہے نا، بس اللہ پاک معافی ݙیوے، ٻہوں ہی ایویں بݨا پئے۔ جیڑھے دوست پروا روڈ والے میݙے چینل دے اتے ݙیکھدے پئن، انہاں کوں پتہ ہوسی کہ ساݙا پروا روڈ بالکل نقارہ ہے۔ تے اے ہے چشمہ روڈ، ایندا ماشاءاللہ ٻہوں زبردست روڈ بݨا پئے۔ چلو تے اڄ دوستاں کوں ایں پاسے دا سارا نظارہ کرویساں ویندا، کیونکہ اے وی ساݙے علاقے دی کار علاقہ ہے، جیویں کہ ساݙا علاقہ پروا، تحصیل پروا ہے نا، اے وی ایویں ہک ایندی ساݙے ڈیرہ اسماعیل خان دی تحصیل ہے پہاڑ پور۔ اے اساں ڈھکی والی سائیڈ توں ویندے پئے ہیں۔ تے استاد حالے مار ݙتی ویندے۔ ݙیکھو، ڈھکی تے پہنچدے ہیں نا یارو، اتھوں دا وت ماحول ݙکھیساں۔ اے اݙا آ ڳئے، ٻیا پمپ لڳا پئے، ماشاءاللہ ٻہوں سوہݨا پمپ لڳا پئے۔ ایں جھا دے اتے سرسبزہ وی ہے، ہریالی وی ہے، رش وش وی ہے، لوگ آندے ویندے پئن۔ او چاچا پتہ نہیں ڈھٹھن موٹر سائیکل توں، اللہ معافی ݙیوے بس۔ یارا، اے روڈ نا، جیڑھے دوست وی ݙیکھدے پئن نا، روڈ کوشش کیتی کرو، اپݨیاں ماواں بھیݨیاں کوں کوشش کیتی کرو، اپݨے ہتھ کوں پکڑ کݨی تے انہاں کوں روڈ کراس کروایا کرو، کیونکہ اساں آندے پئے سے ہݨ ہک جیڑھا نا او موٹر سائیکل والا عورت دے وچ لڳ ڳئے۔ بس اللہ پاک کوں بچا گھدے، شکر ہے اللہ پاک جیڑھا نا امان ݙتی ہے۔ آصف استاد کوں میں آکھدا آندا ہامی، جو بھئی آصف استاد بس جھلیندا ونڄ جو ڄݨا اڳوں ٻہوں تیز ویندا پئے۔ تے ہک ٻئی شے ݙٹھی ہے یارو، ایندے وچ میں، ایں روڈ دے وچ نا بڑے موڑ ہن، موڑ، لمبے لمبے موڑ ہن ایں روڈ دے وچ۔ لیکن روڈ دی کیا ہی بات ہے۔ اچھا تاں یارو ویندے پئے نا، اڄ یاراں کوں ساری ویڈیو بݨا کے ݙکھیساں۔ حالے تاں اساں ودے ہیں تھئے اتھاں نزدیک ہیں اور تے ہیں۔ اساں ویندے پئے ہیں، پہنچݨ والے ہیں ڈھکی موڑ دے اتے۔ اساں پہنچݨ والے ہیں ڈھکی موڑ دے اتے۔ انشاءاللہ دوستاں کوں ڈھکی موڑ دا نظارہ کروینداں، اتھاں شور بہت زیادہ ہے۔ میں آکھیا چلو دوستاں کوں ساری ویڈیو بݨا کے ݙکھاواں۔ اڄ دے پئے بلوڑ تک، پہلے ݙسایا کہ اڄ بلوڑ تے تک۔ تے جتنے بھی دوست ساݙے چینل تے نویں ہیں، ساریاں دوستاں کوں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ بہت مہربانی دوست، جو میں ڈھکی موڑ۔ یار جو کیتی ویندے ہیں، اے یار ٻہوں سوہݨے سوہݨے، اے کوئی نویں ککر ہن، کے شے ہے، ٻہوں خوبصورت خوبصورت پیلے پیلے پھل ہن ایندے ککراں دے۔ میکوں لڳدا ایویں درخت ہے جیڑھا ہے نا، ککر ہی کوئی لڳدے، کوئی نواں۔ تے استاد ہی بس ہݨ زور شور اچ ہے جو بھئی بس اڄ یاراں کوں سارا ماحول ݙکھاوݨے نا بلوڑ دا۔ جیڑھے دوست بلوڑ، ہاں آصف استاد، جیڑھے دوست بلوڑ نی ݙٹھے نا، اے ݙیکھو، اے ایویں موڑ ہن وݙے وݙے۔ اے موڑ مڑدی ودی ہے گݙی نا۔ آ موٹر سائیکل والا یار اوئے، او ویندا پئی موٹر سائیکل والا، موٹر سائیکل والا کراس کریندے پئے۔ المعز کوں اساں، المعز شوگر مل کوں اساں کراس کیتے سے ہݨ۔ اللہ دے حکم نال استاد زور تاں لئی ویندے، او آہدے اللہ دے حکم نال پہنچسوں ڈھکی موڑ دے اتے۔ ہݨ کیتے سے المعز شوگر مل کوں۔ اے پمپ وی ٻہوں خوبصورت جاہ دے اتے کھڑے، کیونکہ ایندے سامݨے سارا سرسبزہ وی سرسبزہ ہے۔ یار، انہاں لوگاں دی نا میں ہک شے ݙٹھی ہے، انہاں زمینداراں دی، کہ شکر الحمدللہ، اے جیڑھے انہاں دی زمین دے وچ جیڑھے اے سفیتے تے ککر تے اے شئیں ہن نا، اے بالکل نہیں مریندے۔ ساݙے روڈ دے اتے بالکل صفایا کر سٹے نا۔ کوئی روڈ کونی، کوئی شے، اے تاں حالے نی پھپھڑے نا۔ جس ٹائم اے آسن نا پھپھڑ، انہاں دے ساول نکل آسی، وت سارے روڈ دے اتے تقریباً چھاں ہی چھاں ہوسی، کیونکہ جتنے اے ݙسدے پئن نا، اے سارے سفیتا تے ککر تے اے کوئی ٻئی نسل والا ککر ہے، تے ٹاہلی تے توت تے اے ݙسدے پئن نا، اے جیڑھے ویلے ساوے تھیسن تاں بس ظاہری ڳالھ ہے، ایندے اتے اے اݙا آ ڳیا یارو۔ ایں اݙے تاں میکوں نہ تاں نہیں آندا۔ بہرحال، چلو ویڈیو تاں بݨیندے ودے ہیں، یاراں دوستاں کوں تاں ݙکھیندے پئے ہیں۔ آصف بھائی، آصف استاد ڈرائیونگ کریندا پئے، کیونکہ اڳوں ساݙا ٻیا استاد ہی ولا چینج تھیسی۔ ݙیکھدے پئے وے، ایویں رش ہوندے، اݙے دا احتیاط کرو یارو، کہ اݙے دے وچ کوشش کرو اپݨی گݙی دی سپیڈ بالکل سلو کر ݙیو۔ اݙا کراس تھی ونڄے، ہک ݙو منٹ دا کوئی مسئلہ نہیں ہوندا۔ جو 5 منٹ بندہ سویل پہنچے یا لیٹ پہنچے، اوندا مسئلہ نہیں ہوندا، لیکن اݙے کوں احتیاط نال کراس کرݨا چاہیدے۔ پتہ نہیں لڳدا یار، اݙا ہوندے نا، کوئی سبزی گھنݨ آیا ودا ہوندے، کوئی کیڑھی شے گھنݨ آیا ودا ہوندے، روڈ دے اتے نکلدے تے انوں گݙی اگر سپیڈ وچ ہووے تاں گݙی کنٹرول نہیں تھیندی۔ انتے یارو، اے نہر وی تھوڑی وݙی تھیندی آندی ہے۔ جیویں اساں ڈھکی دے نزدیک تھیندے ویندے ہیں تے نہر وی وݙی تھیندی آندی ہے۔ چلو، او نا، او کیری جاہ تے ݙسیندا پیا استاد ساݙا ہݨ جیڑھا نا تھئے ڈرائیور چینج، ظفر بھائی، ظفر سیال ہݨ ڈرائیونگ دے اتے آ ڳئے۔ تے میں آکھے چلو یاراں کوں ظفر بھائی دی وی او ݙکھاواں، ڈرائیونگ ݙکھاواں۔ ظفر بھائی ہݨ گݙی کوں چلیندا پئے تے آصف بھائی پچھوں تے لنگھا ودے گݙی دو، کیونکہ اے ݙیکھدے پئے وے، اے ظفر بھائی گݙی چلیندا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ استاد جی، اللہ پاک خوش رکھے، جیندے ہووو، خوش رہو تے خوش۔ اے ظفر بھائی دا چھوٹا پتر ہے اختر بھائی۔ ویندے پئے او کیری جاہ، اساں ٹھلا ٹپ ڳئے ہیں ہݨ۔ ٹھلے والا موڑ۔ استاد ݙسیندا ہوندا ہئی بھئی اے اڳوں آئے ٹھلے والا موڑ۔ ایں کاکے کوں وی بڑی شوق ہے، آہدے میں وی موبائل دے اتے ویڈیو بݨاواں۔ توں وی بݨا، ݙیکھو بݨیندا ٻیٹھے، اے وی ویڈیو بݨیندا۔ بݨیندا ٻیٹھے یارو، کیونکہ اڄ میں اے شے سوچی ہے کہ دوستاں کوں سارا جتنا وی ایں جھا دا نظارہ ہے، سارا ݙکھیساں، کیونکہ ایں روڈ دا میں بالکل کݙیں وی ویڈیو نہیں بݨائی تے میں آیا وی بالکل اونویں ٹپ ویندے ہیں، لیکن اتنا زیادہ توجہ نہیں کیتی جیویں کہ اڄ کریندے پئے ہیں۔ اے اختر وی ویڈیو بݨیندا ٻیٹھے، اے اختر ظفر دا پتر ہے چھوٹا۔ پہنچ آیا ہے چکی موڑ دے اتے۔ پہاڑ بالکل نظر آوݨ لڳ ڳئے ہݨ۔ تے اصل دے وچ ڳالھ اے ہے کہ میں آکھدا ہاں جو چلو سارے دوستاں کوں اڄ ایں ماحول دا نظارہ کرواواں، ٻہوں مزہ آندا پئے، گپ شپ لڳدی پئی ہے، ظفر لالے ہن نال، آصف بھائی ہن نال، خادم بھائی، سارے ویندے پئے ہیں۔ پھر پہنچ او اتھوں دا دوستاں کوں ماحول ݙکھیساں۔ ہݨ پہنچ آئے اساں اللہ دے حکم نال ڈکی موڑ دے اتے۔ تے جتنے بھی دوست ساݙے چینل دے اتے نویں ہن، سارے دوستاں کوں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ مہربانی دوست، تے ݙکھیندے ہیں اڳوں دا ماحول۔ اندر دی ویڈیو بالکل مثلاً کہ روڈ دی تاں زبردست بݨدی ہے، لیکن ٻاہر والے نظارے دی نہیں بݨ سڳدی۔ تے انشاءاللہ دوستاں دے ٻاہر والے نظارے دے واسطے چھت تے ویندا پیاں، چھت دے اتے چڑھ کے ویڈیو بݨا کے ݙکھینا یاراں ساریاں۔ یارو، او ہے، ݙر تاں ٻہوں لڳدا ہئی، چھت دے اتے چڑھے، ݙیکھدے پئے وے، ایں پاسے آلے ساوے ہن، اے سامݨے نہر آندی پئی، ایں پاسے جیڑھا نا کجھ نہ کجھ سکے پئن، لیکن میں ٻیٹھا ایہو جہی جھا دے اتے ودا نا، او ݙیکھدے پئے وے پہاڑ، پہاڑ نظر آوݨ لڳن، ماشاءاللہ ٻہوں سوہݨا ولیج ہے، گاؤں ہے ڈھکی دا۔ تے میں چھت دے اتے بالکل ڈبے دے اڳوں جیڑھی جھا بݨی ہوندی ہے نا، اتھاں آ ڳیاں۔ میں آکھیا یاراں کوں اتے چڑھ کے تے ماحول ݙکھاواں، کیونکہ اے اساں تاں اڄ آندے پئے ہیں، چلو میݙے جتنے دوست ہن جیڑھے میکوں ݙیکھدے پئے ہن، اللہ پاک انہاں کوں خوش رکھے، خوش راہون، خوشحال راہون، جیندے راہون تے آباد راہون۔ ساریاں دوستاں کوں ݙکھیندا پیاں۔ اے اساں آ ڳئے ہݨ ڈھکی موڑ دے اتے۔ ݙیکھ سڳدے وے یارو، ایں جھا دا ماحول ٻہوں زبردست ماحول ہے۔ سرسبزہ ہے، ہریالی ہے۔ ایں جھا دے وچ نہر آندی پئی ہے ٻہوں وݙی، اے نہر ویندی پئی ہے۔ میں چڑھا ودا چھت دے اتے تے میں آکھیا یاراں ساریاں دوستاں کوں ݙکھاواں۔ اے ݙیکھدے پئے وے سامݨے پاݨی آندا پئے۔ اساں ہݨ پھر ڳئے ہیں بلوٹ آلی سائیڈ دے اتے، کیونکہ اساں جو ونڄݨے بلوٹ تاں اساں ڈھکی موڑ تے تاں نہیں رکݨا نا۔ اتھاں نا خجیاں، خجیاں ٻہوں زبردست زبردست خجیاں ہن۔ او ݙکھینا یاراں کوں۔ ݙیکھدے پئے وے، اے ہے ڈھکی موڑ دا او گاؤں۔ دیہات ہے، ڈھکی موڑ دا دیہات ہے، ڈھکی کھجور، عمر ڈیڑھ شاپ، کیا ہی بات ہے۔ ٻہوں خوبصورت جاہ ہے یارو۔ میݙے اتوں سفیتے ٹپدے پئن تے اللہ خیر کرے کوئی سفیتا نہ لڳے، ٻہوں سپیڈ اچ ودی ہے نا گݙی۔ بس اپݨے آپ کوں جھلی وی وداں تے میں آہداں چلو دوستاں کوں ویڈیو وی بݨا کے ضرور ݙکھاواں، کیونکہ ہوندی تاں ایہا گپ شپ ہے، ٻیا کیا ہوندے۔ ݙیکھدے پئے وے، اے سامݨے ککر سارے سکے پئن، سانوں پہاڑ نظر آندا پئے سارا۔ روڈ ماشاءاللہ، روڈ دی تاں کیا ہی بات ہے۔ اے ݙیکھدے پئے وے خجیاں، اے خجیاں والا باغ ٻہوں خوبصورت ہے یارو۔ روڈ تاں ایویں ڳالھ ہے جو تہاکوں ݙسائے نا، روڈ تاں اساں ڈیرہ اسماعیل خان کول نکلے آئے تے روڈ ماشاءاللہ ٻہوں ہی زبردست ہے، مزہ آ ڳیا روڈ دے اتے۔ گپ شپ لڳ ڳئے۔ خجیاں والا باغ تہاݙے سامݨے، ڈھکی والے خجیاں جیڑھے سݙیندے نا، ڈھکی والی کھجور ٻہوں مشہور ہے۔ اے اوندا باغ ہے۔ سارے لئی پئن لوگ، اتھاں کھجور دے باغ لئی پئن۔ اے ککر اس واسطے حالے ساوے نہیں تھئے، حالے انہاں دا موسم نہیں آیا۔ جیویں موسم آسی تے انہاں ککراں دی وار ساول آ ویسی، سرسبز آ ویسی۔ اے ٻہوں زبردست جاہ دے اتے پمپ لڳا پئے، ٻہوں سوہݨا پمپ ہے ماشاءاللہ۔ اے مسجد ماشاءاللہ، ماشاءاللہ، بہار مدینہ، مسجد بہار مدینہ۔ اچھا، اتھاں یارو، اتھاں وی تقریباً شمسی سسٹم ہے۔ ݙیکھدے پئے وے سارے لوگاں دے نا دکاناں دے اتے سارا شمسی سسٹم تھیا پئے۔ میں ہݨ شوق رکھیا نا جو اساں پہنچݨ والے آئے کتھاں۔ اے ویلݨا ہے یارو، اتھاں وی ویلݨے ہن۔ او شوق رکھیا نا کہ اساں ہݨ پہنچݨے ایں پہاڑ دے اوروں ہے نہر، وݙی نہر جیکوں سݙیندے دھرتی آلی نہر۔ میں اوندے شوق دے وچ آندا پیاں، اساں اوندے تے کیڑھے ویلے پہنچسوں تے میں یاراں کوں ڈھکی آلی نہر ݙکھیساں۔ اے روڈ دے اتے سکیندے پئن گنے آلا پھوگا جیڑھا او کریندے نا۔ چڑھدے ودے ہیں، میکوں لڳدے نہر آ ڳئی ہے۔ او جیو جیو، ماشاءاللہ بھائی، پہنچ آئے یارو، نہر تے پہنچ آئے۔ نہر دا ماحول، اے نہر ہے، اے ڈھکی آلی نہر آندی پئی ہے، وݙی بلوٹ آلی۔ اے گݙی آلا اُتے ویندا پئے، ٻیا رستہ نیوݨا ہوسی تے اساں پہنچ آئے ہیں اے پل دے اُتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بہت زبردست نظارہ ہے یارو، بہت سوہݨا ماحول ہے۔ اے وال لڳے پئن پاݨی کوں گھٹ ودھ کرݨ آلے۔ اے پہنچ آئے ہیں نہر دے اُتے، ماشاءاللہ بہت خوبصورت نظارہ ہے، چنڳی وݙی نہر ہے۔ جیویں ساݙے سوچ اچ کون آئی اتنی، ماشاءاللہ بہت سوہݨی نہر ہے۔ اے موڑ ہے، موڑ دے وچ پھردی ودی ہے گݙی، کیونکہ وݙی گݙی، او کوشش کریندن استاد ہونی کہ وݙی گݙی جیڑھی وی ہووے، او اتھوں سکون نال ٹپے۔ اگر او سکون نال نہیں ٹپدی، تاں وت گݙی دا بالکل بہت زیادہ خطرہ تھیندے۔ اے اڳوں ہے، میکوں لڳدا ایویں جیویں بلوٹ دا شہر ہووے، لیکن اے بلوٹ۔ یارو، پہنچ آئے بلوٹ شریف۔ تے سارے دوستاں کوں ویڈیو بݨاوݨ دے واسطے اُتے چڑھا کتنا خطرہ ہے، تہاکوں پتہ ہے نا، ٻہوں اوکھی جاہ تے ٻیٹھا نا۔ میں آکھیا دوستاں کوں ویڈیو بݨا کے ضرور ݙکھاواں۔ تے ٻہوں زیادہ ہوا ہے، الوا نہ سڳدا، سارا ماحول ݙکھیندا، اتھاں پہنچدے ہیں، وت لیندے ہیں گپ شپ۔ اتھاں ونڄ کے ٻہوں سارے دوست ہن نال، کیونکہ انہاں دے نال ہݨ الوا نہ سڳدے، ٻہوں زیادہ شور آندے۔ تاں اتھاں ویسوں تے بعد سارے دوستاں نال، بھراواں نال، سارے پتریراں نال وی گپ شپ لیسوں، ݙکھیندے ہیں تہاکوں بلوٹ دا ماحول۔ اے ہے یارو، ہݨ اساں بلوٹ دے ماحول دے وچ آ ڳئے ہیں، بلوٹ پہنچ ودے ہیں۔ بلوٹ دے اے دیہات ہن، اے پہاڑ ہن بلوٹ دے، سرسبز۔ اتھاں تاں پہلے تاں سرسبز ہے نا، ݙیکھاں اڳوں تے ویسوں تاں وت اتھاں کیویں اتھوں دا ماحول ہے نا۔ فی الحال تاں اساں ہالے پہنچے تاں کونا ہیں، کیونکہ میں تاں بلوٹ تہاکوں ݙسیندا پیاں، پہلے میں بالکل کونا آیا، پہلی دفعہ ویندا پیاں بلوٹ۔ تے میݙی اے کوشش ہے کہ میکوں ہک ݙو دوست نے آکھے، او وی یوٹیوبر ہئی، انہیں آکھے کہ یار اتھاں کیمرہ الاؤڈ بالکل کونی۔ میں آکھیا یار کوشش کریسوں۔ اے بلوٹ دے ماحول ہے، اتھاں جھونپڑیاں والے لوگ پئن، آ ہا ہا ہا۔ اے بلوٹ جھولا کھڑے تھیا، جھولے تے آ ڳئے ہیں بلوٹ دے تے۔ اے جیو، جیو۔ اے دوست نال والے آہدے آندے ہن، اساں ایں جاہ کوں کراس کرݨے، اے بلوٹ دا بازار ہے۔ اݙا ہے، جیویں آہدن بلوٹ دا اݙا، جیویں کہ کہیں دیہات دا کوئی اݙا ہوندے، بلوچ چھولے پلاؤ۔ او جیو، جیو۔ اساں ہݨ مڑدے پئے، موبائل دا میکوں منع کیتے نے جو بھئی یار موبائل دی ویڈیو اتھاں بالکل نہیں بݨاوݨ ݙیندے، تیکوں اس ڳالھ دا ضرور پتہ ہووے۔ میں آکھیا یار دوستو، جیڑھی جاہ دے اُتے وی کوئی میکوں آکھسی نا بھئی یار موبائل بند کر، میں بالکل بند کر ݙیساں۔ تے انشاءاللہ میں او یوٹیوبر نہ جو میں تریمتیں کوں وچ کیچ کریساں۔ شکر ہے الحمدللہ، میری اڄ تاریخ تک جتنے ویڈیو وی آئن، کہیں ویڈیو دے وچ وی عورت دی ویڈیو نہیں، تے انشاءاللہ عورت دی ویڈیو آسی وی نہیں، اللہ دے حکم نال۔ اے اساں بلوٹ والے پاسے ویندے پئے ہیں، اݙے کول لہہ کے اے جھولا کھڑے تھیا۔ ݙیکھو ݙیکھاں وت اے بلوٹ دا ایہو ہے اݙا ہے، لوگ اتھوں خریداری کریندن۔ چلو ویندے جو پئے ہیں، لیندے ہیں وت گپ شپ۔ سامݨے پہاڑ، اساں ایں پہاڑ تے ونڄݨے۔ اے جیڑھا پہاڑ سامݨے ݙسدا پئے، پہاڑ تے ویسوں، ݙکھیسوں، ساریاں یاراں کوں ݙکھیسوں ویڈیو بݨا کے۔ اے ݙیکھدے پئے وے، اتھاں علم شلم وی لڳے پئن، کھجیاں وجیاں اتھاں وی ہن، کیونکہ میں ہݨ تلے آ ڳیا نا، تلے آ ڳیا اس واسطے کہ او آہدے ہن کہ اڳوں پردے تھیندے، میں انہاں پردیاں دی وجہ کول تلے آ ڳیا۔ اساں بلوٹ دے شہر دے وچ پہنچ آئے خیر خیریت دے نال۔ اے بلوٹ دا ہک گاؤں ہے، دیہات ہے۔ اے یاراں کوں او ݙکھیندا نا، اے نالا پئے جیڑھا پہاڑ دے وچوں پاݨی آندے، اے اوندا نالا ہے۔ اے ہک دیہات ہے جیندے دیہات دے وچوں نکلدے آندے ہیں۔ ݙیکھدے پئے وے، اے نکیاں نکیاں ڳلیاں ہن۔ پہنچدے ہیں نا بلوٹ، ݙیکھاں کیڑھی جاہ دے اُتے استاد ہوݨی گݙی کوں رکینن۔ حالے تاں اساں خیر نال شہر دے وچوں ٹپدے ودے ہیں۔ ایویں چھوٹا جیہا، جیویں کہ ساݙے چھوٹے چھوٹے دیہات ہن، ایویں ہک دیہات ہے، اوندے وچوں اساں کراس کریندے پئے بلوٹ دا، وت اوندے اڳوں پیراں دے جھئیں ہن، جتھاں پیر ہن، جتھاں او دربار ہے، جیڑھی جھا دے اتے لوگ زیارتاں آندن، اوں جھا دے اتے پہنچدے ہیں نا، وت یاراں کوں، ساریاں دوستاں کوں مزید وی کوشش کریساں۔ میری ویڈیو اے وی لمبی تھی ڳئی ہوسی، اللہ دے حکم نال ایں ویڈیو کوں اتھے سٹاپ کریسوں، اوندے اڳوں وت کوئی مزید زبردست قسم دی ویڈیو بݨا کے ݙکھیساں۔ اے عورتاں ٹردیاں ودین تے آندیاں ہی پئین تے ویندیاں ہی پئین۔ اے ساݙی گݙی ہݨ چڑھدی ودی ہے، تہاکوں پتہ لڳدا پیا ہوسی، ٻہوں اوکھا تھی کے گݙی چڑھدی پئی ہے۔ ݙیکھدے پئے وے یارو، اے بازار ہے، میکوں لڳدے بلوٹ دا، اتھاں اے لئی پئین بانس ماس۔ پہنچ آئے بلوٹ، آہا ہا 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 ہا، آ ڳئے۔ اے بھائی انہاں دا سٹینڈ ہے۔